وما أرسلناك إلا رحمة للعالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا بىزنى كۆرۈۋاتقان شەرقىي تۈركىستانلىق مۇسۇلمان قېرىنداشلار. ھايات رەھبىرى مۇھەممەد ئەلەيھىسسالام ناملىق پروگراممىمىزنىڭ 17-سانىغا خۇش كەلدىڭلار. بۇ ساندا ئايال مۇسۇلمانلارنىڭ خىزمەتلىرىنى بايان قىلىمىز. بىز بۇندىن ئىلگىرىكى پروگراممىلىرىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا تۇنجى قېتىم ۋەھىي كەلگەن ۋاقتىدا، تۇنجى بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىگە، ئاللاھ تائالادىن كەلگەن ۋەھىينىڭ ھەق ئىكەنلىكىگە بىرىنچى قېتىم ئىشەنگەن كىشىنىڭ ھەزرىتى خەدىچە ئىكەنلىكىنى بايان قىلغان ئىدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى قىيامەتكىچە كېلىدىغان پۈتكۈل مۇسۇلمانلارنىڭ، مۆمىنلارنىڭ ئانىسى ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا شۇنداق ئەقلى ئۆتكۈر، تەجرىبىلىك، قابىلىيەتلىك، ئىشلارنىڭ ئاقىۋىتىنى ياخشى ئويلىيالايدىغان ھېكمەتلىك ئايال ئىدى. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بارلىق ئەھۋالىنى بىلەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىلغان سۆزلىرىدە قىلچىلىك شەك-شۈبھە يوق ئىدى. بۇنى بىلگەنلىكى ئۈچۈن بىرىنچى قېتىم مۇسۇلمان بولغان. شۇنىڭ بىلەن بىز ئىسلامنى بىر ئايال بىلەن باشلىغان دېگىلى بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان بىرىنچى مۇسۇلمان بولسا، ئۇنىڭغا ئىشەنگەن بىرىنچى مۇسۇلمان ھەزرىتى خەدىچە. ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۆزىنىڭ قىزلىرىنى ئىسلامغا دەۋەت قىلىپ، ئۆزىنىڭ قىزلىرى مۇسۇلمان بولغانلىقىنى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆيىنىڭ مۇسۇلمان ئۆيى بولغانلىقىنى بۇرۇنقى پروگراممىلىرىمىزدا بايان قىلغان ئىدۇق. بۇ ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ ئىسلامنى دەۋەت قىلىش خىزمىتى، ئۆيىدىكى قىزلىرىنى دەۋەت قىلىپ، ئۇلارنى مۇسۇلمان قىلىش بىلەن توختاپ قالمىدى. ھەزرىتى خەدىچە رەزىياللاھۇ ئەنھا ئاياللارنىڭ ئىچىدە بۇ مەخپىي دەۋەت بولغانلىقى ئۈچۈن ناھايىتى يوشۇرۇن، مەخپىي شەكىلدە ئۆزى ئىشىنىدىغان، مەخپىيەتلىكنى ساقلىيالايدىغان ئاياللارغا دەۋەت قىلىپ، ئاياللارنى ئاللاھ تائالانىڭ بارلىق بىرلىكىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەق پەيغەمبەر ئىكەنلىكىگە ئىشىنىشكە دەۋەت قىلدى. ھەزرىتى خەدىچىنىڭ دەۋىتى بىلەن نۇرغۇن كىشىلەر مۇسۇلمان بولغان، ئەر ۋە ئايال بولۇپ ئۆزىنىڭ تۇغقانلىرىدىن. ئەمدى بىز خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ سىرتىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزلىرىنىڭ سىرتىدا بۇ مەخپىي، يوشۇرۇن دەۋەت ۋاقتىدا مۇسۇلمان بولغان ئاياللارنى بۈگۈن ھەر بىرلىرىگە بايان قىلىمىز. مۇسۇلمان بولغان ئاياللاردىن خەدىچە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزىدىن باشقا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغاچىلىرى مۇسۇلمان بولغان. ئۇلار سەفىيە بىرىنچىسى، ئىككىنچىسى ئەرۋا، ئۈچىنچىسى ئۇمەيمە، تۆتىنچىسى ئاتىكە. بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دادىسىنىڭ ھەدە سىڭىللىرى ئىدى. بۇلار ھەزرىتى خەدىچىنىڭ ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۇلارنى بىر-بىرلەپ دەۋەت قىلىش ئارقىلىق مۇسۇلمان بولدى ۋە ئۆزلىرىمۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن ئىسلام دىنىنى باشقىلارغا دەۋەت قىلىش خىزمىتىنى ئۈستىگە ئېلىپ، كاپىرلارغا تۇيدۇرماستىن، ناھايىتى پەخەسلىك بىلەن ئىنتايىن سىر ساقلىغان يوشۇرۇن ھالەتتە دەۋەت ئىشلىرىنى داۋاملاشتۇردى. ئۇلارنىڭ دەۋەت قىلىشى ئارقىلىق نۇرغۇنلىغان ئاياللار مۇسۇلمان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى ۋاپات بولغان تاغا ئاچىسى، يەنى دادىسىنىڭ ھەدىسىنىڭ قىزلىرى مۇسۇلمان بولدى. ئۇلار بولسا ھەمنە بىنتى جەھش ۋە زەينەپ بىنتى جەھش دېگەن ئاياللار. بۇ قىزلار، بىز ئاياللار دەيمىز، بۇلار كىچىك-كىچىك ياش قىزلار ئىدى. بۇ قىزلار شۇ ھەزرىتى خەدىچە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر-بىرلەپ دەۋەت قىلىشى بىلەن مۇسۇلمان بولدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئايالى لۇبابە بىنتى ھارىس مۇسۇلمان بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغىسى ھەزرىتى ئابباس مەككە پەتھى بولغان ۋاقتىدا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولاپ 21 يىل كېيىن مۇسۇلمان بولغان. ئەمما ئايالى ھەزرىتى لۇبابە ئاشۇ دەسلەپكى مەخپىي دەۋەت ئېلىۋاتقان ۋاقتىدا شۇ چاغدىلا مۇسۇلمان بولغان ۋە ئىسلام دىنىغا خىزمەت قىلىشقا كىرىشكەن. ئۇنىڭدىن كېيىن ھەزرىتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئانىسى سەلما بىنتى سەخر دېگەن ئايال مۇسۇلمان بولدى. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى دەۋىتى بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ ئەرلەردىن بىرىنچى مۇسۇلمان بولغان كىشى دېگەن ئىدۇق. ئۇمۇ مۇسۇلمان بولغاندىن كېيىن دەۋەتنى ئۆزىنىڭ ئۆيىدە ۋە ئۆزى تونۇيدىغان، ئىشىنىدىغان كىشىلەرگە دەۋەت قىلىپ، نۇرغۇن كىشىلەر مۇسۇلمان بولغان. ئۇنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ئانىسى ھەزرىتى سەلما بىنتى سەخر دېگەن ئايال شۇ مەخپىي دەۋەت ۋاقتىدا مۇسۇلمان بولدى. يەنە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى قىزى ئەسما مۇسۇلمان بولدى بۇ مەخپىي دەۋەت ۋاقتىدا. ئۇنىڭدىن كېيىن ئابدۇرراھمان ئىبنى ئەۋف رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئانىسى شىفا بىنتى ئەۋف مۇسۇلمان بولدى. ئابدۇرراھمان ئىبنى ئەۋف ھەزرىتى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋىتى بىلەن مۇسۇلمان بولغان دەسلەپكى مۇسۇلمانلاردىن ئىدى. ئۇ كىشى ئۆزىنىڭ ئانىسىنى دەۋەت قىلىپ، ئانىسى ئىسلام بىلەن شەرەپلەندى، مۇسۇلمان بولدى. ئاندىن كېيىن ھەزرىتى تەلھە ئىبنى ئۇبەيدۇللا رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئانىسى سەئبە بىنتى ئابدۇللا دېگەن ئايال مۇسۇلمان بولدى. تەلھە رەزىياللاھۇ ئەنھۇمۇ ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ دەۋىتى بىلەن دەسلەپ مۇسۇلمان بولغان كىشىلەردىن ئىدى. ئۇ ئانىسىنى دەۋەت قىلىپ، ئانىسى ئىسلام بىلەن شەرەپلەندى. ئۇندىن كېيىن ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئانىسى ئەرۋا بىنتى كۇرەيز دېگەن ئايال مۇسۇلمان بولدى. ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنى ھەممىمىز بىلىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دەسلەپ مۇسۇلمان بولغانلاردىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى قىزىنى نىكاھىغا ئالغان. بىر قىزىنى نىكاھىغا ئالغان، ۋاپات بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭغا ئىككىنچى قىزىنى بەرگەن. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئەرۋا بىنتى كۇرەيز، يەنى ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇ ئانىسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى قىزىغا قەينانىلىق قىلغان، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خىزمەت قىلغان ئايال. بۇ ئايال شۇ ئىسلامنىڭ دەسلەپكى يوشۇرۇن دەۋەت ۋاقتىدا مۇسۇلمان بولغان. ئۇنىڭدىن كېيىن جەفەر ئىبنى ئەبى تالىپنىڭكى ئانىسى، جەفەر ئىبن ئەبى تالىپنىڭ ئايالى ئەسما بىنتى ئۇمەيس مۇسۇلمان بولدى. جەفەر ئىبن ئەبى تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بېقىپ چوڭ قىلغان ئەبۇ تالىپنىڭكى ئوغلى. بۇ جەفەرمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يوشۇرۇن دەۋىتى بىلەن مۇسۇلمان بولغان. ئۇ ئۆزىنىڭ ئايالىنى دەۋەت قىلىپ، ئايالىمۇ مۇسۇلمان بولدى. ئۇنىڭدىن كېيىن ئەيياش ئىبنى ئەبى رەبىئە دېگەن كىشىنىڭ ئايالى ئەسما بىنتى سالامە دېگەن ئايال مۇسۇلمان بولدى. ئەيياشمۇ دەسلەپ مۇسۇلمان بولغان كىشىلەردىن. ئۇندىن كېيىن ئەممار ئىبنى ياسىرنىڭ ئانىسى سۇمەييە بىنتى خەييات دېگەن ئايال مۇسۇلمان بولدى. بۇ سۇمەييە ئەممار ئىبنى ياسىرنىڭ ئانىسى ئىسلامدا بىرىنچى قېتىم شېھىت بولغان ئايال. ئىسلامدا تۇنجى شېھىت بىر ئايال. مۇشۇ سۇمەييە بىنتى خەييات، ئەممار ئىبنى ياسىر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئانىسى. كاپىرلار بۇنى ئىسلامدىن يېنىشقا زورلاپ، ھەر قانچە قىينىسىمۇ، ئىسلامدىن يانغىلى ئۇنىماي، شۇنىڭ بىلەن كاپىرلار ئۆلتۈرۈۋەتكەن ئىسلامدىكى بىرىنچى شېھىت ئايال. ئۇنىڭدىن كېيىن خالىد ئىبنى سەئىد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئايالى ئۇمەيمە بىنتى خەلەف دېگەن ئايال مۇسۇلمان بولدى. ئېرى مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭ دەۋىتى بىلەن بۇ ئايالمۇ مۇسۇلمان بولدى. ئېرى بىلەن بىللە ئىسلامغا چوڭ خىزمەتلەرنى كۆرسەتتى. ئۇندىن كېيىن ئەل مۇتەللىپ ئىبنى ئەزھەر دېگەن كىشىنىڭ ئايالى رەملە بىنتى ئەبى ئەۋف، بۇ ئابدۇرراھمان ئىبنى ئەۋفنىڭكى سىڭلىسى بولىدۇ. بۇ ئايالمۇ مۇسۇلمان بولدى ۋە شۇ يوشۇرۇن دەۋەت ۋاقتىدا مۇسۇلمان بولۇپ، ئىسلامغا يوشۇرۇن خىزمەت قىلغان ئايال. ئۇندىن كېيىن سەئىد ئىبنى زەيد رەزىياللاھۇ ئەنھۇنىڭ ئايالى، ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سىڭلىسى فاتىمە بىنتى خەتتاب مۇسۇلمان بولدى. فاتىمە بىنتى خەتتاب ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ سىڭلىسى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن بۇرۇن مۇسۇلمان بولغان ۋە ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇنىڭ مۇسۇلمان بولۇشىغا سەۋەب بولغان ئايال. بۇمۇ شۇنداق دەسلەپتە مۇسۇلمان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىپ، دىننى دەۋەت قىلىش يولىدا چوڭ خىزمەتلەرنى كۆرسەتتى. ئۇندىن كېيىن ھاتىب ئىبنى ھارىس دېگەن ساھابىنىڭ ئايالى فاتىمە بىنتى مۇجەللەل دېگەن ئايال مۇسۇلمان بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھاتىبنىڭكى قېرىندىشى ھەتتاب ئىبنى ھارىسنىڭ ئايالى فۇكەيھە بىنتى يەسار دېگەن ئايال مۇسۇلمان بولدى. مۇشۇنداق بولۇپ، بۇ يوشۇرۇن دەۋەت ئېلىپ بېرىۋاتقان ۋاقتىدا ئەرلەرنىڭ بىر تەرىپىدە ئاياللارمۇ ناھايىتى ئاكتىپ بىر شەكىلدە دەۋەت ئېلىپ بېرىپ، مۇشۇ ئاياللار مۇسۇلمان بولدى. ئەنە بۇ ئاياللارنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايالى ھەزرىتى خەدىچە ۋە تۆت قىزى بىلەن قوشساق، 25 ئايال بولىدۇ. 25 ئايال شۇ چاغدا مۇسۇلمان بولدى. بىز بۇلارنى سىلەرگە نېمىشقا دەۋاتىمىز؟ چۈنكى ئىسلام دىنى ئاياللارغا ئىنتايىن يۇقىرى مەرتىۋە، شەرەپ بەرگەن. ئىسلام دىنى كېلىشتىن بۇرۇن، ئىسلام دىنى كەلگەن بۇ ئەرەب دىيارىدا، مەككىدە ئاياللار ھېچقانداق ھوقۇقى يوق، ھېچقانداق بىر سەھنىدە گەپ قىلىش ياكى بىر يەرگە قېتىلىش نېمىسى يوق. ئېرى ئۆلۈپ قالسا يا دادىسى ئۆلۈپ قالسا مىراس بېرىلمەيدىغان. قىز بالىسى بولسا، ئۇ ئۇنىڭغا ئاچچىقى كېلىدىغان، قىزلىرىنى تىرىك كۆمىدىغان مۇشۇنداق بىر جەمئىيەت ئىدى ئىسلام كەلگەن ۋاقتىدا. ئەرەبلەرگىلا ئەمەس، پۈتۈن دۇنيادا ئاياللار ھېچقانداق ھوقۇق يوقتى ئۇ چاغدا. مەسىلەن، ھىندىستاندا ئاياللار ئېرى ئۆلۈپ قالسا، ئېرى بىلەن قوشاپ كۆيدۈرۈلەتتى، تىرىك كۆيدۈرەتتى. ياۋروپادا بۈگۈن ئۆزىنى ناھايىتى بەك مەدەنىيەتلىك سانايدىغان ياۋروپادا تېخى 18-ئەسىرغىچە ئاياللار ئىنسانمۇ، ئىنسان ئەمەسمۇ دەپ تارتىشىلاتتى. مۇشۇنداق ھېچقانداق بىر يەردە ئايال كىشىنىڭ ئەرلەر بىلەن تەڭ بولىدىغان بىر ھوقۇقى يوق ئىدى. ئىسلام كېلىپ ئاياللارنى ئەرلەر بىلەن تەڭ ھوقۇققا ئىگە قىلدى. ئەرلەرگە ئوخشاش مەسئۇلىيەت يۈكلىدى. ئۇلارمۇ قىلغان ئىشىدىن ئەرلەرگە ئوخشاش مۇكاپاتقا ئېرىشىدۇ. ئەرلەرگە ئوخشاش ئاتا-ئانىسىدىن، ئېرىدىن مىراس ئالالايدۇ. ئەرلەرگە ئوخشاش ھەر ساھەدە ئىش ئېلىپ بارالايدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان بىرىنچى كۈندىن تارتىپ ھاياتىنىڭ ئاخىرسىغىچە پۈتۈن مەيداندا ئەرلەر بىلەن بىللە ئاياللار بار. مۇشۇ مەخپىي دەۋەتتىكىنى دەۋاتىمىز ھازىر. بۇنىڭدىن كېيىنكى ھاياتىدا مەيلى بەيئەت قىلىشتا بولسۇن، مەيلى جەڭ مەيدانلىرىدا بولسۇن، مەيلى مەسچىتلەردە بولسۇن، ھەر يەردە ئەرلەر بىلەن بىللە، ئاياللار بىللە بولغان، بىللە خىزمەت قىلغان، بىللە ئىش قىلغان. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئاياللىرىمىزمۇ ئۆزىگە چۈشكەن ۋەزىپىنى ئادا قىلىشى، ئىسلام دىنىنى تارقىتىش، ئىسلام دىنىنى دەۋەت قىلىش، بۇ پەقەت ئەرلەرنىڭلا خىزمىتى ئەمەس، ئاياللارنىڭمۇ يۇقىرى خىزمىتى ئىكەنلىكىنى بىلىشى، ئاياللار ئۆزىنى ئۆيدىلا ئولتۇرىدىغان، باشقا ئىش قىلمايدىغان، دىن بىلەن كارىسى يوق، مۇنداق ئەمەس ئىكەنلىكىنى بىلىشى ئۈچۈن بۇ بايانلارنى، بۇ ئاياللارنى ھەر بىرلىرىگە دەۋاتىمىز. بۇ مۇسۇلمان بولغان ئاياللار ئىسلام دەۋىتىگە قوشقان تۆھپىسى شۇنداق يۇقىرى، ئەرلەردىن قېلىشمايتتى. چۈنكى ئۇلار ئىسلامغا قىلغان خىزمەتلىرى بىلەن پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئانىلىرى بولدى. ئىسلام بىزگە قەدەر يېتىپ كەلگەن بولسا، شۇ چاغدىكى ئەر ساھابىلەرنىڭ قانچىلىك خىزمىتى بولسا، ئاياللارنىڭمۇ شۇنداق خىزمىتى بار. خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ دەۋىتى بىلەن ئۆزىنىڭ قىزلىرىنىڭ، تۆت قىزىنىڭ مۇسۇلمان بولغانلىقىنى بايان قىلغان ئىدۇق. ئۇنىڭ سىرتىدا خەدىچە رەزىياللاھۇ ئەنھا دەۋىتىنى داۋاملاشتۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئىلگىرىكى كونا ئېرىنىڭ قىزى ھىندى ئۇنىڭ سەۋەبى بىلەن مۇسۇلمان بولدى. قېرىندىشىنىڭ قىزى ئۇمەيمە مۇسۇلمان بولدى. تۇغقانلىرىدىن ئەسۋەد ئىبنى نەۋفەل، ئامىر ئىبنى ئۇمەييە ۋە خالىد ئىبنى ھىزام دېگەن كىشىلەر مۇشۇ خەدىچە رەزىياللاھۇ ئەنھانىڭ دەۋىتى بىلەن مۇسۇلمان بولغان. دېمەك، ئاياللار بۇ مەخپىي دەۋەتتە ئىنتايىن چوڭ، مۇھىم رول ئوينىغان. يەنە بىر مەسىلە، بۇ مەخپىي دەۋەت كاپىرلار بىلىپ قالسا بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئىنتايىن سىر تۇتۇش لازىم. ناھايىتى بەك مەخپىي، يوشۇرۇن بولۇش لازىم. بۇ ئەھۋالدا بۇ ئاياللارنىڭ مۇسۇلمان بولۇشى بۇ مەخپىيەتلىكنى ساقلاش ئۈچۈنمۇ ئىنتايىن مۇھىم بولغان. چۈنكى بىز يۇقىرىدا دەپ ئۆتتۇق، كۆپلىگەن ساھابىلەرنىڭكى ئايالى بىللە مۇسۇلمان بولغان. ئايالىنىڭ بىللە مۇسۇلمان بولۇشى ئۆيدە ئىسلامنى ياشىيالىشى، مۇسۇلمان بولغان ئەرنىڭ ئۆيىدە ناماز ئوقۇيالىشى، مەخپىي قۇرئان ئوقۇيالىشى ئۈچۈن ئىنتايىن مۇھىم. ئەگەر ئېرى مۇسۇلمان، ئايالى كاپىر بولۇپ، ئايالى مۇسۇلمان بولمىغان ساھابىلەر شۇنداق قىينىلاتتى. ئايالىنىڭ قېشىدا قۇرئان ئوقۇيالمايتتى، ناماز ئوقۇيالمايتتى. چۈنكى ئايالى تالاغا چىقىپ، باشقىلارغا دەپ قويۇشىدىن ئەندىشە قىلاتتى، قورقاتتى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئاياللارنىڭ مۇسۇلمان بولغىنى، ئاياللارنىڭ ئېلىپ بارغان خىزمىتى ئۇ مەخپىي دەۋەت ۋاقتىدا شۇنداق ئەھمىيەتلىك، شۇنداق مۇھىم بولغان. ئەمدى مەن سىلەرگە بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ تاغاچىلىرىدىن تۆت ئايالنىڭ مۇسۇلمان بولغانلىقىنى دېدۇق يۇقىرىدا. ۋاقتىمىزنى ئۇزارتماسلىق ئۈچۈن، ھەزرىتى سەفىيە ئانىمىزنىڭكى بىر ۋەقەسىنى بايان قىلىش بىلەن بۇ پروگراممىنى ئاخىرلاشتۇرىمەن. ھەزرىتى سەفىيە مۇسۇلمان بولغاندىن كېيىن شۇ مەخپىي ۋاقتىدا شۇنداق مەخپىي شەكىلدە، يوشۇرۇن شەكىلدە ئىسلامغا جىق خىزمەت قىلدى. ئىسلامغا دەۋەت قىلىپ، نۇرغۇن كىشىلەرنىڭكى مۇسۇلمان بولۇشىغا سەۋەب بولدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن بىللە ھىجرەت قىلدى. مەدىنىدە يەنە ئىسلامغا ناھايىتى چوڭ تۆھپىلەرنى قوشۇپ خىزمەت قىلدى. ئەنە بۇنىڭ ئىچىدە ئەڭ چوڭ تۆھپىسىدىن بىرى بۇ ۋەقە. ئۇ بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاقتىدا خەندەك ئۇرۇشى بولغان. خەندەك ئۇرۇشى دېگىنىمىز، مەككىنىڭ مۇشرىكلىرى ئۇھۇدتا يېڭىلىپ كەتكەندىن كېيىن، مەككە مۇشرىكلىرى پۈتۈن ئەرەبلەرنى، دۈشمەن ئەرەبلەرنى توپلاپ، مەدىنىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئىتتىپاق تۈزگەن يەھۇدىي قەبىلىلەر بىلەن مەخپىي ئىتتىپاق تۈزۈپ، مەدىنىگە ھۇجۇم قىلىپ كەلگەن. مەدىنىدە مۇسۇلمانلار سەلمان فارسى رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى كۆرسىتىشى بىلەن مەدىنىنىڭ ئەتراپىنى چوقۇر ئورا كولاپ، ئورا كولاش ئارقىلىق مەدىنىنى دۈشمەنگە قارشى مۇداپىئە قىلغان. مەدىنىگە كىرىش يولىدا دۈشمەننىڭ ئوتتۇرىغا ناھايىتى چوقۇر، كەڭلىكى 9 مېتىر، چوقۇرلۇقى 7-8 مېتىر چوقۇرلۇقتا ئورا كولىدى، نەچچە كىلومېتىر يەرگە. دۈشمەنلەر بېسىپ كەلدى، ئالدىدا دۈشمەن، بۇ تەرەپتە مۇسۇلمانلار ئۇنىڭغا قارشى روبىرو تۇرىدۇ. بىر ئاي مۇشۇنداق داۋاملاشتى. بۇ بىر ئاي ئىچىدە مۇسۇلمانلار ئۆيىگە قايتالمىدى، چۈنكى دۈشمەن ئالدىدا قاراپ تۇرىدۇ، ئۇنى مۇداپىئە قىلىپ تۇرمىسا بولمايدۇ. مۇشۇ ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇرۇش باشلاشتىن ئىلگىرى ئاياللارنى، كىچىك بالىلارنى دۈشمەننىڭ تاجاۋۇزىدىن قوغداش ئۈچۈن مەدىنىدە ئېگىز بىر يەرگە، بىر تۆپىگە بىر ئۆي باركەن، شۇ ئۆيگە ئاياللارنى، كىچىك بالىلارنى ئاپىرىپ قويغان. ئۇنىڭغا ھەسسان ئىبنى سابىت دېگەن بىر ساھابە بار ئىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شائىرى، ناھايىتى ياخشى شېئىرلارنى سۆزلەيدىغان. ئۇ كىشىنى مۇھاپىزەتچى قىلىپ قويۇپ قويغان. بىر كۈنى بۇ مۇسۇلمانلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دۈشمەنگە قارشى تۇرۇۋاتىدۇ. ئۇ ئاياللارغا، بالىلارغا قارايدىغان ئىمكانىيىتى يوق. ھەتتا ئۆيىگە ناماز ئوقۇغىلى بارغۇدەكمۇ ئىمكانى يوق. دۈشمەنگە 24 سائەت دۈشمەننىڭ ئالدىدا تۇرۇش كېرەك. مۇشۇنداق بىر تۇرۇۋاتقان پەيتتە، بىر كۈنى كېچىلىكتە ئاشۇ ئاياللار تۇرغان قورۇ ئۆينىڭ ئەتراپىدا بىر ئادەمنىڭ تىمىسقىلاپ يۈرگەنلىكىنى ھەزرىتى سەفىيە ئانىمىز ھېس قىلىپ قالدى، كۆرۈپ قالدى. شۇنىڭ بىلەن سەفىيە ئويلىدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە قارىيالمايدۇ، مۇسۇلمانلار بىزگە قارىيالمايدۇ، ئۇ دۈشمەننىڭ ئالدىدا تۇرۇۋاتىدۇ. بۇ ئادەم دۈشمەنلىرىدىن كەلگەن ئادەم بولسا، بۇ بىزنىڭكى مۇھاپىزەت قىلىدىغان، بىزنى قوغدايدىغان ئادەم يوق قالغانلىقىمىزنى بېرىپ دۈشمەنگە دېسە، دۈشمەن بىزگە ھۇجۇم قىلىدۇ دەپ، ھەسسان ئىبنى سابىت رەزىياللاھۇ ئەنھۇغا، تالادا بىر ئادەم ئەتراپتا ئايلىنىپ يۈرىدۇ. ئۇ بىر جاسۇس ئوخشايدۇ. سەن چىقىپ ئۇنى ئۆلتۈرۈۋەتكىن. بولمىسا بىزنىڭكى مۇ يەردە بىزنى قوغدايدىغان ئەسكەر يوق. مۇشۇنداق قالغانلىقىمىزنى ئۇقۇپ قالسا، دۈشمەنلەر بىزگە ھۇجۇم قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئەرلەرنىڭكى بىزنىڭ قېشىمىزدا يوقلۇقىدىن پايدىلىنىپ دېگەندە، ھەسسان ئىبنى سابىت ئۆزى شائىر، نازۇك تەبىئەتلىك كىشى بولغانلىقى ئۈچۈن، مەن ئادەم ئۆلتۈرەلمەيمەن دەپ تۇرۇۋالدى. شۇنىڭ بىلەن بۇ سەفىيە ئانىمىز بۇ ئىشنىڭكى خەتەرلىك ئىكەنلىكىنى ھېس قىلىپ، ئەگەر ئۇ جاسۇسنى ئۆلتۈرۈۋەتمىسە، بۇ خەتەرگە ئۇچرايدىغانلىقىنى ھېس قىلىپ، شۇنىڭ بىلەن كىيىمىنى مەزمۇت بېلىگە باغلاپ، يۈزىنى يۆگەپ، قولىغا يوغان بىر كالتەكنى ئېلىپ، تاشقىرىغا بىر يەرگە چىقىپ يوشۇرۇنۇپ تۇردى. شۇنىڭ بىلەن ئۇ دۈشمەن جاسۇس تامنىڭ ئەتراپىدىن ماراپ ئاستا كەلگەندىن كېيىن ئۇدۇلغا كېلىشى، ئۇ نېمە، سەفىيە قولىدىكى كالتەك بىلەن ئادەمنىڭ كاللىسىغا بىرنى قويۇۋىدى، ئۇ يىقىلىپ، ئايلىنىپ يىقىلىپ چۈشتى. شۇنىڭ بىلەن سەفىيە يەنە ھەسسان ئىبنى سابىت رەزىياللاھۇ ئەنھۇنى چاقىرىپ، مانا ما كاپىر يەرگە يىقىلدى. ئەمدى سەن بۇنى بوغۇزلاپ، كاللىسىنى كېسىپ، پەسكە تاشلىغىن. چۈنكى پەستە بۇنى كۈتۈپ تۇرغان دۈشمەنلەر بار. بۇنىڭ كاللىسىنى كۆرسە، ھە، مۇسۇلمانلارنى قوغدايدىغان، ئاياللارنى قوغدايدىغان ئەسكەر باركەن دەپ كېتىدۇ، دېگەن ۋاقتىدا ھەسسان ئىبنى سابىت رەزىياللاھۇ ئەنھۇ يەنە ئۇنىمىدى. شۇنىڭ بىلەن سەفىيە ئانىمىز ئۆزى خەنجەرنى ئېلىپ، بۇ يەھۇدىيلار ئەۋەتكەن جاسۇس يەھۇدىي كاپىر ئىكەن. ئۇنى كاللىسىنى كېسىپ، يەرگە تاشلىدى، پەسكە. شۇنىڭ بىلەن پەستە كۈتۈپ تۇرغان دۈشمەنلەر ھەقىقەتەن سەفىيە رەزىياللاھۇ ئەنھا ئويلىغاندەك، پەستە كۈتۈپ تۇرغان دۈشمەن باركەن، ئاياللارنى قوغداۋاتقان قانچىلىك ئەسكەر بار، ئاشۇنى ئۇقۇپ كەلگىن دەپ ئەۋەتكەن. بۇ كاپىرنىڭكى بېشىنى كېسىپ يەرگە تاشلىغاندىن كېيىن، تۆۋەندە ئۇنى كۈتۈپ تۇرغان كاپىرلار ئۇنىڭكى بېشىنى كۆرۈپ، ھە، بۇ مۇھەممەد بۇ نېمىنى بوش قويماپتۇ ئاياللىرىنى. ئاياللىرىنى قوغدايدىغان چوڭ ئەسكەرلەر بار ئىكەن، شۇڭا بۇ ئادەمنى ئۆلتۈرۈپ، كاللىسىنى بىزگە تاشلاپتۇ. بىز كېتەيلى، ھۇجۇم قىلالمايمىزكەن دەپ شۇنىڭ بىلەن قايتىپ كەتكەن. مانا مۇشۇ سەفىيە ئانىمىزنىڭكى ناھايىتى پاراسەتلىكى، ئەقلىنىڭ ئۆتكۈرلۈكى، ۋەزىيەتنى ياخشى ئانالىز قىلىشى، ئەتراپتىكى ئىشلارنى ياخشى ئويلىشى سەۋەبلىك، ئۇنىڭ قىلغان قەھرىمانلىقى بىلەن ئاياللار، كىچىك بالىلار دۈشمەننىڭ ھۇجۇمىدىن ساقلىنىپ قالدى. ئەگەر ئۇنداق قىلمىغان بولسا، ئۇمۇ قورقاپ ئولتۇرغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئاياللارنى قوغدايدىغان ھېچكىمنىڭكى قالمىغانلىقىنى كۆرگەن دۈشمەن بېرىپ باشقا دۈشمەنلەرگە دېگەن بولسا، يەھۇدىيلار باستۇرۇپ كېلىپ، ئاياللارنى قىرغىن قىلاتتى. مانا مۇشۇنداق چوڭ بىر قىرغىنچىلىقنىڭكى ئالدىنى بۇ سەفىيە رەزىياللاھۇ ئەنھا ئالغان. شۇنىڭغا ئوخشاش باشقا ئايال ساھابىلەرنىڭمۇ جەڭ مەيدانلىرىدا ۋە باشقا ئورۇنلاردا كۆرسەتكەن خىزمەتلىرى ناھايىتى جىق. ئايال ساھابىلەرنىڭكى شۇنداق قەھرىمانلىقلىرى ئىسلام دىنىنىڭ راۋاجلىنىشى ئۈچۈن، ئىسلامنىڭ كۈچلىنىشى ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياردەم بېرىش ئۈچۈن قىلغان خىزمەتلىرى ناھايىتى كۆپ. ھەممىنى بۇ پروگراممىدا سۆزلەپ بولغىلى بولمايدۇ. بىر دانىسىنى سىلەرگە بايان قىلدۇق. دېمەك، يەنى بۇ دىن ئاياللارغا مانا مۇشۇنداق ئەركىنلىك، مانا مۇشۇنداق يۇقىرى مەرتىبە بېرىدۇ ۋە پۈتۈن ئاياللىرىمىز ھەم ئىلىم ئۆگىنىشتە، ھەم دىنغا خىزمەت قىلىشتا، بالا-ۋاقىسىغا دىننى ياخشى ئۆگىتىشتە، بالىلىرىنى ئاللا يولىدا خىزمەت قىلىشقا تەييارلاشتا ناھايىتى چوڭ رول ئوينايدۇ. بىزنىڭكى بۈگۈنكى ئاياللىرىمىز، قىزلىرىمىز ئۆزىنى ئىلىم بىلەن يېتىشتۈرۈپ، مۇشۇ خىزمەتلەرنى قىلىشى ئۈچۈن بۇ ساھابە ئانىلىرىمىزنى ئۈلگە قىلىپ، ساھابە ئانىلىرىمىزنىڭ ھاياتىنى ئۆگىنىپ، ئۆزلىرىمۇ ئاشۇلارغا ئوخشاش بولۇشقا تىرىشىشى ناھايىتى مۇھىم. بۇنىڭ مۇكاپاتىنى ئاللا تائالادىن كۆرىدۇ. ئاللا تائالا ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنى، ساھابە كىراملارنىڭ ھاياتىنى ياخشى ئۆگىنىپ، ئۆزىمىزگە ئۈلگە قىلىپ، ئاشۇلارغا ئوخشاش ئىسلامنىڭ راۋاجلىنىشى ئۈچۈن، ئاللاھ تائالانىڭ دىنىنىڭ مۇستەھكەملىنىشى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ كۈچلىنىشى ئۈچۈن، بىزگە ئوخشاش ۋەتىنىدىن ئايرىلىپ قالغان، ۋەتىنى دۈشمەن قولىدا قالغان كىشىلەر، مىللەتنىڭكى ۋەتىنىنى دۈشمەننىڭ ئىشغالىدىن قۇتقۇزۇش ئۈچۈن ھەرىكەت قىلىشى ناھايىتى زۆرۈر. ھەممىمىزنى ئاللاھ تائالا مۇشۇنداق تۇيغۇ، مۇشۇنداق ھېسسىيات، مۇشۇنداق ئاڭلىق بولغىلى نېسىپ قىلسۇن. ئاللاھ تائالا بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەگىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەر ۋە ئايال ساھابىلىرىگە ئەگىشىپ، شۇلارنىڭ يولىدا ماڭغىلى نېسىپ قىلسۇن. بۇ دۇنيادا ئىمان بىلەن ياشاپ، ئىمان بىلەن كەتكىلى نېسىپ قىلسۇن. ئاخىرەتتە ھەممىمىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شاپائىتىگە، ئۇلۇغ شېھىت ساھابە كىراملارنىڭ شاپائىتىگە يەتكۈزسۇن. ئامىن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.